بندات چہ پاکیں خاوند ءِ نام ءَ۔ وش اتک کنیں وتی چاروک ءُ گوشداروکاں۔ چو مدام ءِ وڑا مروچی ہم وتی یوٹیوب چینل ءِ مراگش ءَ۔ امیت کشیں کہ شما پیش گیش وڑا مروچی ہم جوڑ وش ءُ دراہ ءُ سلامت ئے۔ دائم ءَ دعا انت گوں ہاوند ءَ کہ شما دائم دراہ بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ پرمڑائیں چاروک ءُ گوشداروکاں، مرچی ما گوں شما یک انچیں مہروانیں انسانے ءِ بابت ءَ گپ ءُ تران کنیں، یک انچیں ڈولداریں شاعری ءِ دستونکے شمئے ہزمت ءَ پیش کنیں کہ آ یک جوانیں شاعری ءِ ہمراہی ءَ یک مہروانیں انسانے ہم استیں۔ چوناہا اے شاعر ءِ بابت ءَ کہ ما گپ جنگ لوٹاں، اے انسان ءِ بابت ءَ کہ ما دو دانک شمئے دیما کنگ لوٹاں، اے مردم ءِ بابت ءَ کہ من کسانیں چمشانکے دیگ لوٹاں، اے مردم، اے انسان، اے شاعر ہرچ مردم ءِ گوما نزدیکیں۔ اے مردم ءَ را، اے شاعر ءَ را، اے مہروانیں انسان ءَ را بلوچ راج ءِ ہمک چک، ہمک مردیں آدم، ہمک زالبول زانت ءُ سرپد بی۔ گوشگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ زندگی ءِ تہا، اے دنیا ءِ تہا، اے دودمان ءِ تہا کجام یک ازمکارے بہ بیت، آ ازمکار وتی جند ءِ نہ بیت، بلکیں آئی ءِ ازم، آئی ءِ کرد، آئی ءِ جوانیں عمل آئی ءَ را ہما راج ءِ میراث ءُ مڈی جوڑ کناں۔ شاعرے بہ بی، نبشتکارے بہ بی، کجام یک قسمے ءِ، کجام یک تہرے ءِ رائٹرے بہ بی، کجام یک تہرے ءِ ازمکارے بہ بیت، وہدے کہ آئی ءِ ازمکاری برزی ءِ تکاں روت ءُ سر بیت ءُ مردم آئی ءِ لوٹوک جوڑ بنت، آئی ءِ شیدائی جوڑ بنت، تا گڑا اے رنگیں ازمکار وتی جند ءِ نہ بی، بلکیں آ وتی راج ءِ، وتی چاگرد ءِ، وتی دودمان ءِ مڈی ءُ میراث جوڑ بیت ءُ ہمک زندگیں راج وتی مڈی، وتی میراثاں پہازیت ءُ آہانی دائم پہازگ ءِ ہاترا جہد کن۔ ہما ارشاد ما تنیگ انگت۔ ہما ارشاد ما تنیگ انگت، سپر داں منزل ءَ لڈانی ہاپی۔ ارشاد پرواز، جی ہو، ارشاد پرواز، مئے بیلی، مئے سنگت، مئے ہمبل، مئے دائمی ہمراہ۔ ءُ من گوشاں بنفس نفیس اکبر میاں ءُ منی سینئر، پہ من قابل احترام، چہ ارشاد پرواز ءَ من سک باز چیز سکتگ، سک باز چیز در برتگ ءُ آئی ءِ مہروانیں مہر دائم گوں ما ہمراہ بوتگاں۔ ارشاد پرواز کہ انچو ما پیسرا گوشت، یک شیرکنیں لبزانی، یک عاشق تبیں شاعرے ءِ ہمراہی ءَ یک مہروانیں انسانے، یک دردناکیں دلے ءِ داروکیں انسانے، پہ ہمک کسا مہر درشان کنت۔ آ مردم کہ ارشاد پرواز ءَ سک باز نزدیک ءَ زانت ءُ پجا کاریت، گڑا یقیناً ارشاد پرواز ءِ شوکیں بچکندگاں چہ بے بہر ہچ رنگا آ نہ بوتگ۔ ارشاد پرواز ءِ درشانداب آئی ءَ را چہ بازیں شاعراں جتا کن۔ ارشاد پرواز ءِ لبزانی شیرکنی آئی ءَ جتائیں یک رنگ ءُ دروشمے بکشائیت۔ ارشاد ءِ شاعری ءِ محکمی انچیں مردم ءَ را سنچ ءُ لائکی دنت ءُ بکشائیت کہ آئی ءَ را ما ازم ءِ جہلانکیاں چارت ءُ دیست کنیں۔ چونہا اے رنگیں کسانیں مراگش پہ ارشاد پرواز وڑیں ٹوہیں شاعر ءُ مزننامیں شاعرے ءِ ہاترا یقیناً سک باز کم ایں، بلے ما کسانیں چمشانکے دیگا ایں ارشاد پرواز ءِ شاعری ءِ سرا، آئی ءِ زند ءِ سرا، آئی ءِ مہروانی ءِ سرا۔ یقیناً ارشاد پرواز ءَ ہمک بلوچ راج ءِ چک، زالبول، مردی آدم زانت و پجا کاریت۔ ارشاد پرواز ءِ بازیں سوت پربند گشندہاں ہم گشتگاں، کتاب ہم دیما اتکگاں ارشاد پرواز صاحب ءِ۔ و یقیناً ارشاد پرواز صاحب پہ مئے چاروک و گوشداروکاں نوکیں نامے نہ انت۔ ارشاد پرواز ءَ ہر وہد ءَ کہ ما دچار کپاں، گڑا سلام و دعا چہ پیشتر آئی ءِ لنٹانی سرا پرمہریں بچکندگے دائم تالان بیت۔ مئے گپ بیت، کندگ بیت، مسکرا بیت و برے برے من آئی ءِ کوہنیں شعراں راہ رواجی آئی ءِ گوما واناں یا دچار کپاں واناں، تہ آ سک باز کندیت و گوشیت کہ او یار، ما وڑ وڑیں چیز نبشتہ کتہ۔ برے برے کہ دچار کپاں گڑا ما ہمے گوشاں کہ یک رمبے ءِ ہمراہ ءَ انگت گوش ئے تہنا ئے۔ یک رمبے ءِ ہمراہ ءَ انگت گوش ئے تہنا ئے، ارشاد ءَ رواں کاراں پرواز کناں پر تو۔ ارشاد پرواز مہروانیں لبزانی، شیرکنیں لبزانی شاعرے و عاشق تبیں شاعرے۔ ارشاد ءِ عشق سک باز جہلانکیں۔ ارشاد ہر چیز ءِ گونا جہلانکیں رنگے ءَ مہر کن، گوں جہلانکیں رنگے ءَ عشق کن۔ و ارشاد ءِ عشق ءِ وابستگی مردم ءَ را آئی ءِ شاعری ءَ کہ مردم وانی، چہ ارشاد ءِ شاعری ءِ وانگ ءَ پد مردم آئی ءِ عشق ءِ جہلانکی ءَ سرکشت کن، آئی ءِ عشق ءِ محکمی ءَ مردم زانت کن۔ اے عمر ءَ زندگی ءِ طلب یار ہمیشیں۔ اے عمر ءَ زندگی ءِ طلب یار ہمیشیں۔ ما عشق کناں، عشق منی کار ہمیشیں۔ اے عمر ءَ زندگی ءِ طلب یار ہمیشیں۔ ما عشق کناں، عشق منی کار ہمیشیں۔ و ہر شپ شراب و جیوا و تریاک و چرس و بنگ، ارشاد منی نام انت و کردار ہمیشیں۔ سکیں تچکیں انسانے، سکیں تچکیں مردمے، سکیں تچکیں شاعرے۔ گپ ءَ دیم ءَ گوشی، ارزانیں لبزاں گوں بیان کن و مردم ءِ دل ءَ شعری نازرکی ءِ گونا کٹیت و بیان کن۔ کسانیں پروگرام پہ ارشاد پرواز ءِ مہروانی و شیرکنیں شعرانی گوشگا یقیناً سک باز کمیں وہد بیت۔ انشاءاللہ دیمترا شوکیں مراگشے پہ شمئے ہاترا ٹہیناں۔ و گڈ سرا ارشاد پرواز ءِ شوکیں دستوکے، شیرکنیں لبزاں گوں ٹہینتگیں دستوکے شمئے گوشانی ندر کناں۔ انچو مداریاں گوں تماشا کنگ نہ بی۔ انچو مداریا گوں تماشا کنگ نہ بی۔ دنیا ءِ درد ہمیش انت کہ دنیا کنگ نہ بی۔ انچو مداریا گوں تماشا کنگ نہ بی۔ و دنیا ءِ درد ہمیش انت کہ دنیا کنگ نہ بی۔ اے زندگی ءِ قصہ انچو نبشتہ انت۔ اے زندگی ءِ قصہ انچو نبشتہ انت، مرگا چہ پد دو گاما ہمراہ کنگ نہ بی۔ انچو مداریا گوں تماشا کنگ نہ بی۔ پکا نیاں وتارا باندا ما دست کپاں۔ پکا نیاں ما باندا وتارا دست کپاں۔ مرچاں وتی گوں جندا وعدہ کنگ نہ بی۔ پکا نیاں وتارا باندا ما دست کپاں۔ مرچاں وتی گوں جندا وعدہ کنگ نہ بی۔ انچو مداریا گوں تماشا کنگ نہ بی۔ او آزمان ءَ ماہ و استال جمبر گروک و شہم۔ آزمان ءَ ماہ و استال جمبر گروک و شہم، جی بات زمین ءَ، جی بات زمین ءَ ارسے جاگہ کنگ نہ بی۔ آزمان ءَ ماہ و استال جمبر گروک و شہم، جی بات زمین ءَ ارسے جاگہ کنگ نہ بی۔ دنیا ءِ درد ہمیش انت کہ دنیا کنگ نہ بی۔ ہر کس اے وہد ءَ آرا برتا وتی کتا۔ ہر کس اے وہد ءَ آرا برتا وتی کتا، نوں آ وڑیں ریا نیست، پرواہ کنگ نہ بی۔ ہر کس اے وہد ءَ آرا برتا وتی کتا، نوں آ وڑیں ریا نیست، پرواہ کنگ نہ بی۔ انچو مداریا گوں تماشا کنگ نہ بی۔ دنیا ءِ درد ہمیش انت کہ دنیا کنگ نبی۔ گوں شاعری ءَ مردم بہر کنت کسہی۔ گوں شاعری ءَ مردم بہر کنت کسہی، گوں زندگی ءَ ہچ وڑیں دعوی کنگ نبی۔ گوں شاعری ءَ مردم بہر کنت کسہی، گوں زندگی ءَ ہچ وڑیں دعوی کنگ نبی۔ انچو مداری ءَ گوں تماشا کنگ نبی۔ او اللہ بلوچ راج ءَ سلامت منی بکن۔ اللہ بلوچ راج ءَ سلامت منی بکن، برباد بوگا نوں یکجا کنگ نبی۔ انچو مداری ءَ گوں تماشا کنگ نبی۔ اے کار تو کہ مارا پرماتا چاپ بجاں۔ اے کار تو کہ مارا پرماتا چاپ بجاں۔ اے کار مرچاں گوما واجہ کنگ نبی۔ دنیا ءِ درد ہمیش کہ دنیا کنگ نبی، انچو مداری ءَ گوں تماشا کنگ نبی۔ و دیوان ءِ طنز روپاں براں گوں وت مردما۔ دیوان ءِ طنز روپاں براں گوں وت مردما، ترساں ہرابیں شاعری گوما کنگ نبی۔ دیوان ءِ طنز روپاں براں گوں وت مردما، ترساں ہرابیں شاعری گوما کنگ نبی۔ دنیا ءِ درد ہمیش کہ دنیا کنگ نبی۔ و سکرات ءِ ساہتیں چنیں وشبوئی شنگتا۔ سکرات ءِ ساہتیں چنیں وشبوئی شنگتا، بلی شراب ایریں توبہ کنگ نبی۔ و سکرات ءِ ساہتیں چنیں وشبوئی شنگتا، بلی شراب ایریں توبہ کنگ نبی۔ ارشاد ءِ آگاہی منی ہمراہیں درائیں شپ۔ ارشاد ءِ آگاہی منی ہمراہیں درائیں شپ، وابا سلامیں کمو ہمراہ کنگ نبی۔ ارشاد ءِ آگاہی منی ہمراہیں درائیں شپ، وابا سلامیں کمکا ہمراہ کنگ نبی۔ دنیا ءِ درد ہمیش کہ دنیا کنگ نبی، انچو مداری ءَ گوں تماشا کنگ نبی۔ ارشاد پرواز۔